گلزار سيال جو تاريخي نظم. هن نظم ۾ سمورن انهن ڪردارن جو ذڪر آهي جن سان تاريخ ۾ ناانصافي ٿي ۽ هن نظم ۾ انصاف جي گهر ڪيل آهي. هن نظم جو عنوان آهي انصاف. عهد تبوڪ خيبر جمل تورجن. عهد تبوڪ خيبر جمل تورجن درد جاڳيو آ پنهنجا عمل تورجن. هر هينئين مان ٿي رقصم بغاوت اچي دل چوي ٿي ته هاڻي قيامت اچي. هڪڙو انصاف جو اهڙو اوٿر گهلي جيئن هابيل جو ڪيس ٻيهر کلي ويهه جو پيالو عدالت ۾ آڻي سگهي جيئن سقراط انصاف ماڻي سگهي. ترت عملي مڪافات لکجي اچي تاج ڪنڊن جو عيسيٰ جو ڇڪجي اچي منصفيء جي ادا ۾ قلندر اچي ڪونه لشڪر سان ٻيهر سڪندر اچي. منصفيء جي ادا ۾ قلندر اچي، ڪو نه لشڪر سان ٻيهر سڪندر اچي، اقتداري ولوٽن کي پرکي وڍيون، ڪيئن دارا جون اورنگ اکڙيون ڪڍيون. اقتداري ولوٽن کي پرکي وڍيون، ڪيئن دارا جون اورنگ اکڙيون ڪڍيون، درد مجرم کان سڳ جو ڀرائي ڏئي، شمس تبريز جي کل ورائي ڏئي، خود سريء جي امانت کي اڳتي ڪري. خودسريء جي امانت کي اڳتي ڪري، وقت ۽ حالتن جا بدل تورجن، عهد تبوڪ خيبر جمل تورجن. نسل جي پيڙهه جا، مذهبي رنگ جا، گهنڊ جن جن هٿن سان وڳا جنگ جا، پوئين تاريخ جو اور جڻ تورجي، جنهن به توريو اهو تور جڻ تورجي، ڪنهن به ظالم جو نالو وڄي ڇو پيو، ڪو به چرچل ڪلهن تي کڄي ڇو پيو، بي اصولي حوالن جي ڇو ٿي وڻي، بي اصولي حوالن جي ڇو ٿي وڻي، ڪا به تهذيب هٽلر کي ڇو ٿي ڄڻي، ايٽمي طاقتن جو حجم تورجي، عالمي جنگ جو هر هڪ حڪم تورجي. ڪير آهي جو نفرت جو نڪ ٿو رکي. ڪير آهي جو نفرت جو نڪ ٿو رکي هيروشيما تي حملي جو حق ٿو رکي اجتماعي قبر تي رکي صائمي کوپڙين جا اڏايل محل تورجن درد جاڳيو آ پنهنجا عمل تورجن. ڪنهن جي نيت جو ڪاڏي وڃي پير ٿو هڪڙي شيء کان وٺي ڪم ٻيو ڪير ٿو ڪسوٽيء ۾ ٿين ڪم سڀئي واء کا، ڏير سڀ واء کا، ڏم سڀ واء کا. ڪنهن جي نيت جو ڪاڏي وڃي پير ٿو، هڪڙي شيء کان وٺي ڪم ٻيو ڪير ٿو، ڪسوٽيء ۾ ٿين ڪم سڀ واء کا، ڏير سڀ واء کا، ڏم سڀ واء کا. جي ندامت جو ناڻي کان ڪم ٿا وٺن، جسم پيڙڻ جو گهاڻي کان ڪم ٿا وٺن. ڪيئن سهڻيء جي لڙهڻ کي واکاڻجي، ڇو نه چڪ جي مٿان سائمي آڻجي، روز ٻيجل جي سازن ۾ سر لوئجي، ڇو نه سورٺ جي ور جو قتل ڌوئجي. روز ٻيجل جي سازش ۾ سر لوئجي، ڇو نه سورٺ جي ور جو قتل ڌوئجي. جيسين احساس ڌنوان ڌارڻ سکي، جيسين انسان ماڻي سان مارڻ سکي، سمجهه پنهنجيء جو پاسو ورائي ائين جيئن جدت جي هيٺيان قدامت اچي، سمجهه پنهنجيء جو پاسو ورائي ائين جيئن جدت جي هيٺيان قدامت اچي، هر هينئين مان ٿي رقصم بغاوت اچي. ساک ڊارون جي واهپي جي کڻي زندگيء جا سڀئي نظريا تورجن جيئن مظلوم قومن جو گريو تري سائي مينهن ۾ ٻه قومي نظريو تري. ساک ڊارون جي واهپي جي کڻي زندگيء جا سڀئي نظريا تورجن جيئن مظلوم قومن جو گريو تري سائي مينهن ۾ ٻه قومي نظريو تري ٿورو اڳتي ورهاڱي جا ڦٽ تورجن تور اهڙي جو تورڻ جا وٽ تورجن. ٿورو اڳتي ورهاڱي جا ڦٽ تورجن، تور اهڙي جو تورڻ جا وٽ تورجن، جاگرافيء جا ليڪا ڪڍيل ماپجن، کوڙ ملڪن جا عضوا وڍيل ماپجن، ڪيئن سوچن جا علمي خزانا سڙيا، هڪڙي تيليء سان ڇو قطب خانا سڙيا. ڪيئن سوچن جا عالمي خزانا سڙيا، هڪڙي تيليء سان ڇو قطب خانا سڙيا. سڀ حڪيمن جا نسخا ۽ ڊڀ پرکجن، اڄ مهاجر ۽ انصار سڀ پرکجن، سارا قانون آئين پڙ ۾ وجهي، هر لکي اڻ لکي جي وضاحت اچي. سارا قانون آئين پڙ ۾ وجهي، هر لکي اڻ لکي جي وضاحت اچي. دل چوي ٿي ته هاڻي قيامت اچي، دل چوي ٿي ته هاڻي قيامت اچي.